السلام عليڪم ڌرتي ٽي وي نيوز سان گڏ مان آهيان فوزيه اعجاز سڀ کان پهريان هيڊلائن. تشريح واري صدارتي ريفرنس تي اٽارني جنرل اشتر اوصاف ۽ نواز ليگ جي وڪيل مخدوم علي خان التوا واري درخواست جمع ڪرائي ڇڏي. چيف جسٽس عمر عطا بنديال التوا واري درخواست تي ڪاوڙ جو اظهار ڪندي ريمارڪس ڏيندي چيو آهي ته التوا جي درخواست جو مطلب آهي ته حڪومت معاملي تي دير چاهي ٿي، هي عوامي مفاد جو اهم ترين اشو آهي. جنهن کي ٻڌي هو جلد فيصلو ڪرڻ چاهين ٿا. چيف جسٽس آف پاڪستان جي سربراهي ۾ پنج رڪني لارجر بينچ صدارتي ريفرنس تي ٻڌڻي ڪئي. عدالت نواز ليگ جي وڪيل مخدوم علي خان کي اڄ ئي دليل جمع ڪرائڻ جي هدايت ڪندي چيو آهي ته عدالت رات تائين ويٺي آهي، سڀني کي ٻڌو ويندو. وزيراعظم شهباز شريف اتحادي پارٽين جي سربراهن جو اجلاس اڄ ڪوٺائي ورتو. ذريعن موجب اجلاس ۾ ملڪ جي معاشي صورتحال بابت اهم فيصلا ڪيا ويندا. وزيراعظم شهباز شريف ٻن ٽن ڏينهن اندر قوم کي خطاب ڪندو. وزيراعظم ۽ وفاقي حڪومت عمران خان جي فول پروف سيڪيورٽي بابت واضح حڪم جاري ڪري ڇڏيا. ذريعن موجب عمران خان جي بني گالا هائوس جي سيڪيورٽي لاء پوليس ۽ ايف سي جا 94 اهلڪار مقرر ڪيا ويا. بني گالا هائوس جي سيڪيورٽي لاء پوليس جا 22 ۽ ايف سي جا 72 اهلڪار مقرر ڪيا ويا. سنڌ سرڪار صوبي ۾ امتحانن دوران لوڊشيڊنگ نه ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. صوبائي وزير اسماعيل راهو چيو آهي ته سنڌ ۾ گرمي وڌي وڃڻ سبب امتحانن دوران بجلي جي لوڊشيڊنگ نه ڪئي وڃي. ڪي اليڪٽرڪ ڪراچي ۾ امتحاني مرڪزن وارن علائقن ۾ لوڊشيڊنگ نه ڪري. امتحانن دوران امتحاني مرڪزن جي ڀرپاسي ۾ قلم 144 لاڳو ڪيو وڃي. رپئي جي بي قدري قدر لاڳاتار جاري، ڊالر 194 رپين جو ٿي ويو، انٽر بينڪ ۾ ڊالر 47 پئسا مهانگو ٿي ويو، هاڻوڪي حڪومت بعد ڊالر جي قيمت ۾ 11 رپيا 7 پئسا واڌ آئي، پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار به ٻاڙائي جو شڪار. ڪراچي پهچڻ تي شاندار آجيان تي بلاول ڀٽو زرداري ڪراچي جي عوام جا ٿورا مڃيا. پنهنجي ٽوئيٽ ۾ بلاول ڀٽو زرداري استقبال جي ڊرون وڊيو شيئر ڪندي چيو آهي ته گذريل رات ڪراچي هوائي اڏي تي سندس استقبال لاء وڏي تعداد ۾ آيل پاڪستانين جو هو ٿورائتو آهي. بلاول ڀٽو چيو آهي ته هو کٽي موٽيا آهن، هو هڪ پرامن، خوشحال ۽ ترقي پسند پاڪستان جي تعمير لاء گڏجي ڪم ڪندا. پي ٽي آء وزيراعظم شهباز شريف خلاف مني لانڊرنگ ڪيس ۾ ڌر بڻجڻ جو فيصلو ڪري ڇڏيو. پي ٽي آء اڳواڻ فواد چوڌري چيو آهي ته تحريڪ انصاف لائرز فورم کي ڌر بڻجڻ جي درخواست تيار ڪرڻ جو چئي ڇڏيو آهي، اڍائي سال ٿي ويا آهن اڃا تائين عبوري ضمانت جو ئي فيصلو نه پيو ٿئي، هاڻي جوابدار چئي رهيو آهي ته سندس مرضي جو وڪيل لڳايو وڃي. فواد چوڌري موجب هو چاهين پيا ته سپريم ڪورٽ ان تي پاڻمرادو نوٽيس وٺي پر بدقسمتي سان ائين نه ٿيو. تحريڪ انصاف اڄ صوابي ۾ سياسي طاقت جو مظاهرو ڪندي. گوهاٽي اسٽيڊيم ۾ جلسي جون تياريون مڪمل ڪيون ويون، P T I chairman Imran Khan جلسي کي خطاب ڪندو. صحت کاتي بين الاقوامي هوائي اڏن تي ڪرونا ريپڊ اينٽيجن ٽيسٽنگ جو دائرو وڌائڻ جي هدايت ڪري ڇڏي. صحت جي وفاقي وزير قادر پٽيل جي هدايت تي اين I H پاران سينٽر فارم ڊيزيز ڪنٽرول کي حڪم جاري ڪيا ويا، پرڏيهه کان ايندڙ مسافرن لاء ٽيسٽنگ جو دائرو وڌائڻ جي سفارش، اين I H جو چوڻ آهي ته ڪرونا جي سرولينس لاء هوائي اڏن تي ريپڊ اينٽيجن ٽيسٽنگ رينڊم طريقي سان جاري هو. ملڪ ۾ ڪرونا وگهي 24 ڪلاڪن ۾ ڪا به فوتگي رپورٽ نه ٿي، اين I H ملڪ ۾ 102 نوان ڪيس ظاهر ٿيڻ جي تصديق ڪري ڇڏي، اين I H موجب ڪرونا جا هاڪاري ڪيسن جي شرح 0.68% رهي. شهدادڪوٽ ۾ پراڻي تڪرار تان هٿياربندن فائرنگ ڪري هڪ ڄڻي کي قتل ڪري ڇڏيو. ڳوٺ وڍ چانڊامائو ۾ پراڻي تڪرار تان رٽائرڊ ملازم در محمد چانڊامو کي گوليون هڻي قتل ڪيو ويو. ليويز پوليس پهچي مقتول جو لاش پوسٽ مارٽم لاء اسپتال منتقل ڪيو. روس اولهه يوڪرين ۾ فوجي ٺڪاڻي کي ميزائل هڻي تباهه ڪري ڇڏيو. يوڪريني اختيارين موجب روس طرفان چار ميزائل فائر ڪيا ويا. برطانوي بچاء واري وزارت موجب روس يوڪرين ۾ پنهنجي فوج جو وڏو حصو وڃائي چڪو آهي. ڊونباس ۾ روسي فوج جو زور ٽٽي چڪو. روس ڊونباس ۾ ڪا وڏي ڪاميابي حاصل ناهي ڪري سگهيو. آمريڪي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته نيٽو يوڪرين جنگ جو جلد خاتمو چاهي ٿو، آمريڪا جنگ ختم ڪرڻ لاء روس تي دٻاء وڌائيندو. فن لينڊ ۽ سوئيڊن نيٽو ۾ شموليت لاء حامي ڀري ڇڏي. فن لينڊ پاران نيٽو ۾ شامل ٿيڻ جو ارادو ظاهر ڪرڻ بعد ٻنهي ملڪن جي سربراهن گڏيل پريس ڪانفرنس ڪندي نيٽو ۾ شامل ٿيڻ لاء حامي ڀري ڇڏي. ٻنهي ملڪن جي سربراهن جو چوڻ آهي ته هي هڪ تاريخي ڏينهن آهي، اڄ هڪ نئون دور شروع ٿيڻ وڃي رهيو آهي. ۽ ملڪ جي اڪثر علائقن ۾ موسم اڄ به گرم رهندي. پنجاب، خيبرپختونخوا، ڪشمير ۽ گلگت بلتستان ۾ مينهن جو امڪان، ملڪ جي ڏاکڻن ۽ وچولن علائقن ۾ طوفاني هوائون هلي سگهن ٿيون. ڪراچي ۾ اڄ سخت گرمي ۽ جهولن جي اڳڪٿي، گرمي پد 37 ڊگري سينٽي گريڊ تائين پهچي سگهي ٿو. ٺٽي ۾ 42، بدين، عمرڪوٽ ۽ شڪارپور، دادو، ميرپورخاص، سانگهڙ، نوابشاهه، خيرپور، سکر ۾ 44 ڊگري تائين گرمي پوڻ جي اڳڪٿي، ٿر ۾ 43، گهوٽڪي، ڪشمور ۽ جيڪب آباد ۾ 46، لاڙڪاڻي ۾ 45 ڊگري تائين گرمي ٿي سگهي ٿي.